ناچ تے گھوڑے بھڄن تے ماء ویہدی پئی ہئی، تیری بھیݨ دی جوڑی لتھی ہے تے ماء ویہدی پئی ہئی۔ میں ویکھݨا چاہندی ہاں جو کربلا دے مسلمان میرا اصغر کوہیندے کیویں ہن۔ یا حسین، یا حسین، بسم اللہ، میں بالکل ویݨ دے قریب ہاں۔ چا کے ٹر پئے حسین، ہک قدم خیمے دے اندر ہے، ٻیا ٻاہر ہے۔ یا غریب دے دامن نوں چھکی آئی ہے۔ جئیں بندے دے گھر نکیاں نکیاں دھیاں ہن، میں ویکھے، دامن نوں چھکی آئی ہے۔ شے سݨیو، رو کے آہدی بابا منت لا، لحظے واسطے اصغر مینوں ݙے۔ لحظے واسطے اصغر مینوں ݙے۔ حسین چا کے نا دھی دے ہتھاں تے رکھیا ہے۔ واپس آئی ہے، کرو سوال، ماں کول آئی ہے؟ نہیں، نہیں۔ پھوپھی کول آئی ہے؟ نہیں، نہیں۔ اتھی آئی ہے جتھاں علی اصغر دا پینگا ہئی۔ انج بھرا نوں پینگے اچ سما کے، بھرا دیاں بند اکھاں چم کے رو کے آہدی ہے، اکھاں کھول، سنگت نکھڑدی پئی ہے۔ جاڳ، سنگت نکھڑدی پئی ہے۔ تئیں ہک واراں کسݨا ہے، میں شام دے ہر موڑ تے کسݨا ہے۔ اچھا سݨیو، ڳلاں کریندی پئی ہے یا بوہے تے حسین رنا ہے۔ میرے اللہ، میرے سجدے دا وقت نیڑے، میرا پتر اڄݨ میری دھی دے کول ہے۔ ایہا ڳل سئیݨ رباب سݨی ہے، بھڄدی ہوئی دھی دے کول آئی ہے۔ متھا چم کے آہدی، بابا روندا پئے۔ بابا توں آہدے میرے سجدے دا وقت نیڑے، میرا پتر اڄݨ میری دھی دے کول ہے۔ بڑا جلدی دے نال، کتنا پیار ہے سیداں دے ٻالاں نوں دین نال، بڑا جلدی دے نال بھرا نوں چا کے تے پیو دے ہتھاں تے رکھ کے آہدی، بابا، اے جیڑھی پچھلی رات گزری ہے، بابا میں تیری جھولی اچ ہامی، تیں مینوں آکھیا سکینہ جتھاں دین بچاوݨ واسطے مینوں اصغر چاہیدا ہے، نال تیرا برقع چاہیدا ہے، نال تیرے در چاہیدے۔ بابا بھرا ݙتی کھلیاں، آکھے تاں میں در لہاواں، آکھے تاں میں برقع ݙیواں۔ حسین آہدا نہ روا، دیگر ہووݨ ݙے شمر آ۔ زندگی آؤنے جی کراں، چا کے لائے، میدان اچ لائے۔ فرمیندے نے، مسلماناں، تہاݙیاں نظراں اچ اگر مجرم ہاں، میں حسین ہاں، میرے اصغر دا جرم نہیں، ہک گھٹ پاݨی دا ݙیو۔ اے کتا دا حسین پیندا آپ ہیں، ناں ٻچے دا کردا ہیں۔ تیرا پتر منگے تاں وت ݙیسوں، تیرا اصغر منگے تاں وت ݙیسوں۔ ہے انج چائی کھلائی، اکبر دا پیو انج چائی کھلائی۔ انج اصغر دیاں بند اکھاں چم کے، تھوڑا جتنی مدد کرسو، اصغر دیاں بند اکھاں چم کے حسین رو رو کے، اصغر، اصغر میرا لال، منگ نہ پاݨی۔ نہیں، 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 میں پہلے آکھیا میں باب الحوائج آلے اصغر منگے خالی نہ ٹر جاویں۔ اے اصغر منگ نہ پاݨی، پیو آکھے نہ پاݨی منگ، تے پیو دے ہتھاں تے صغیر تڑپائے۔ پیو دے ہتھ چم کے تے بابا، کیویں پاݨی منگاں؟ اے اکبر دے قاتل ہن۔ حسین آہدن، شاباش میرا تسا ٻچڑا، شاباش میرا لائق ٻچڑا۔ حق ایویں بݨدا ہے بھرا دے قاتل توں بھرا پاݨی نہ منگے، پر میݙو ݙیکھ، میں وݙا غریب ہاں۔ آہدا اصغرا، میری غربت دی گواہی ݙے۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے، رلنا ہے، بسم اللہ کراں، میری غربت دی گواہی ݙے۔ اس علاقے والے آہدا، بابا مینوں چا، اڄ میں ایویں پاݨی منگدا جیویں تیری ماں حق منگیا ہے۔ حسین اصغر نوں چائے، اصغر دی آواز آندی ہے، انا عطشان۔ ایتے بالماء۔ لوگو ݙاڈھا تسا، مینوں تس کھا ڳئی ہے۔ اصغر پاݨی منگا ہے، حواناں دیاں گوݙیاں زمین تے لڳیاں ہن، کئی تلواراں ڈٹھیاں ہن، کئی نیزے ڈٹھے ہن۔ عمر ابن سعد اتھے آئے، جتھاں کائنات دا وݙا ظالم حرمل کھلوتا ہئی۔ آہدا، اقطع کلام الحسین، اصغر وت پاݨی نہ منگے۔ کتا آہدا، اوں ویلے آئے جݙاں او تیر مک ڳئے جیڑھے جنگ اچ لوگ انساناں نوں مریندن۔ تیر اوہا رہ ڳئے جیڑھا جنگ اچ لوگ حیواناں نوں مریندن۔ کتا آہدا، تیر مار بھاویں حیواناں آلا مار۔ یا زہرا، یا زہرا، بسم اللہ کراں، بھاویں حیواناں آلا مار۔ جی کراں، جوانی نصیب ہووے۔ تیر مار بھاویں حیواناں آلا مار۔ سیداں مینوں معاف کرائے، اے کتے زمین تے ٻیٹھا ہے، اس گوݙی لائی ہے، اس لوہے دی کمان اچ ترے پھلا تیر رکھیا ہے، اس اتنا زور لائے، لوہے دی کمان دے ݙوہیں سرے آپت اچ مل ڳئے۔ جیویں ماں بوہے تے ویندی پئی ہئی، اتھی آئی جتھاں حبش دی ملکہ ہئی، ہکل مار کے آہدی، اماں، میں سوالݨ آں۔ ہائے مر جاواں اماں، میں سوالݨا۔ بی بی آہدی اے، منگ اصغر دی ماں، کیڑھی شے منگدی ایں؟ بی بی آہدی، اماں برقع سر تے پا، میدان اچ لڳی جا۔ اماں اس ظالم نوں آکھ، اس ٻچے دی ماں پئی آہدی اے، جنگ ہوندی اے نال او جواناں دے، او معصوم تے شست جوانی، او میرا نازک سنگ۔ امیر بندہ، بندے دی ہائے نہیں نکلی، جی کراں۔ جی بسم اللہ کراں، زندگی دراز ہوئی ہے۔ اس تیر چھوڑݨ دا ارادہ کیتا ہے۔ ہتھ کمبے تے، تیر مٹی تے ڈھٹھا ہے۔ وت ٻیا تیر پاتا ہے۔ ہتھ کمبے تے، تیر مٹی تے ڈھٹھا ہے۔ عمر ابن سعد تماچا مار کے آہدے، کیوں نویں مریندا؟ ہݨ تاں انہاں دا غازی کوئی نہیں ہے۔ او میریاں پردے دار ماواں تے بھیݨاں، اے ظالم آہدے، جݙاں میں تیر نوں چھک ݙینا، او کالی قنات ہل ویندی ہے۔ اللہ ڄاݨے ٻچے دی ماں ہے یا بھیݨ ہے، جیندے سر تے قرآن ہے، اچا ویݨ کر کے آہدی ہے، اپݨا تیر وے، او میرا صغیر وے۔ نہیں، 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 زیادتی کیتی ہے، تساں ظلم کیتا، زیادتی کیتی ہے۔ مٹی تے ٻہہ کراوݨ والے آہدا، میں کنڈ کردا، توں تیر چلا۔ اس تیر چھوڑا تے تیر اصغر دی گردن اچ لڳا ہے۔ رباب دی حالت کیڑھی ہے؟ بوہے تے آئی ہے، پیکا صندوق کھول کے تیر کمان چائے۔ علی دی دھی آہدی ہے، رباب، میں علی دی دھی ہاں، میں اس پیو دی دھی ہاں جیڑھا مردے زندہ کردا ہئی۔ آکھیں تے تینوں اصغر جیوا ݙینی آں۔ آہدی ہے، اصغر دی لوڑ کوئی نہیں ہے۔ ہک وار خیمے دے دروازے تے آ تے مقتل اچ ݙیکھ تاں سہی، ادھا تیر حسین اونوں لڳ ڳیا ہے۔ اوئے زخمی پیو صغریٰ دا، او بے وارث سامان۔ بھلا انہیں اے تاں ویݨ کیتا ہے، اے تاں ویݨ سکی ماں کیتا ہے۔ کرو سوال کوئی، سکینہ ویݨ کیتا یا کوئی نہ؟ جݙاں بھرا نوں تیر لڳے نا، رنی ہے حسین دی دھی، تے رو رو کے آہدی پئی ہے، اکھاں کھول اصغر، او کجھ ٻول اصغر، او کیویں پاݨی منگیئی، او مینوں ݙسا چا، او کیویں پاݨی منگیئی، او مینوں ݙسا چا۔ اڳلا ویݨ ایہو جیہا کیتا، زمین ہلی ہے، سکینہ رنی ہے، اچا ویݨ کر کے آہدی ہے، میں شام ونڄݨا ہے، او واپس نہیں ولݨا ہے، او کیویں تیر جھلیئی، او مینوں ݙسا چا۔ اے صحیح ذات جیویں پتراں دی زندگی ہووے، اے حضرت اصغر دا چولا ہے۔ جݙاں اصغر شہید ہوئے تے ماں اصغر دے پینگھے